ئەسسالامۇ ئەلەيكۇم. مۇھاجىرەتتىكى بارلىق ئۇيغۇر تەشكىلاتلىرىغا مۇراجىئەت. ئاخىرقى 15 يىللاردىكى داۋانى كۆزدە تۇتساق، ئەلۋەتتە، بىز ئۇيغۇرنى دۇنياغا تونۇشتۇردۇق. لېكىن ۋەتەندىكى زۇلۇم ھېچبىر يېنىكلەشمىدى. ئەكسىنچە، كۈندىن-كۈنگە ۋەتەندىكى زۇلۇم ھەددىدىن ئېشىپ، ۋەتەندىكى قېرىنداشلىرىمىز كۆزىنى كۆتۈرۈپ، خىتايلارغا ئېشەكلەردەك قارىمايدىغان ھالەتكە يەتتى. يەنى مەن ئۇيغۇر دېيەلمەيدىغان ھالەتكە چۈشۈپ قالدى. يەنى ئۆزلىرىنىڭ ئىنسان ئىكەنلىكىنى ئۇنتۇيدىغان دەرىجىگە چۈشۈپ قالدى. مانا بۇ بىزنىڭ تەشكىلاتلارنىڭكى پائالىيىتىنىڭ نەتىجىسى دەپ چۈشەنسەك بولىدۇ. ئۇيغۇر داۋاسىنى كەڭ تۈردە يەتكۈزدۇق دەپ خاتىرجەم ئولتۇرۇش، ئۇ بىر تۇزكورلۇق، نانكورلۇق. بەزەن بىر قېرىنداشلىرىمىز دېگەندەك، ۋەتەندىكى خەلقىمىزنىڭ قېنىغا نان چىلاپ يەپ، مۇشۇ مۇھاجىرەتتە بەخۇدۇك دېموكراتىك دۆلەتلەردە ياشاپ كېلىۋاتىمىز. بولۇپمۇ تەشكىلاتلار. چۈنكى تەشكىلاتلاردىكى كىشىلەر بارلىقى ئۆزلىرىنى ئۆزلىرى سايلاۋالغان. دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىدىن تارتىپ. ئۇلارنى سايلىغان ھېچكىم يوق. ھېچكىم سايلىمىدى. سەن بىزگە باشلىق بول دەپ سايلاپ بىر يەردە يىغىن بولغىنىنى مەن ئاڭلىمىدىم. بىزنىڭ ئالمۇتىنى ئېيتساق، 20-30 يىلنىڭ ئىچىدە سۆزلەپ، ئۆزىگە بىر مەنسەپ ھېسابلاپ، مەن ئۇيغۇر داۋاسىنىڭ لىدېرى دەپ يۈرگەن قېرىنداشلار شۇلارنىڭ قاتارىدا. سۆزلەشنى بىلگەن بىلەن ئۇلارنىڭ ئىشىنىڭ نەتىجىسى بولمىسا، نەتىجە نۆل دەپ ھېسابلايمىز. مەيلى تۈركىيەدىكى قېرىنداشلار بولسۇن، كىمنىڭ نېمە قىلىۋاتقانلىقىنى شۇ تۈركىيەدە تۇرۇۋاتقان قېرىنداشلار سۆزلەۋاتىدۇ. سۈرىيەدىكى پروبلېمىنى، يەنى سۈرىيەدىكى جىددىي ۋەزىيەتنى بىزنىڭكىلەر ئۇيغۇرلارغا نىسبەتەن كەلتۈرۈپ چىقارغان بىزنىڭكى تەشكىلاتلار، ئۆلىمالار بىرلىكى بىلەن مائارىپ جەمئىيىتى. نېمە ئۈچۈن مائارىپ جەمئىيىتى ئۆزىنىڭ نامىغا مۇۋاپىق ئىش قىلمايدۇ؟ مائارىپ مەدەنىيەت جەمئىيىتى چەت ئەلدە بىزنىڭ ئۇيغۇرلۇقىمىزنى ساقلاپ قېلىش ئۈچۈن پائال خىزمەتنى ئېلىپ بېرىش كېرەك. يەنى ئۇيغۇر بالىلىرىنى چەت ئەلدىكى ئالىي ئوقۇش جايلىرىدا ھەقسىز ئوقۇشنى قولغا كەلتۈرۈش كېرەك. مانا مۇشۇ مائارىپ جەمئىيىتىنىڭ ئىشى. ئۆلىمالار بىرلىكىنىڭمۇ ھەم شۇ خەلقنى قۇرئان بويىچە داۋا يولىغا دۇرۇس باشلاش. ئەپسۇس، بۇنداق ئىشلارنى ئۇلار قىلمايۋاتىدۇ. نېمىشقا بىزنىڭكى مەسىلىمىز سۈرىيە بىلەن بىر بولۇپ قېلىشى كېرەك؟ نېمىشقا ئۇيغۇرلار سۈرىيەگە بېرىپ جەڭ قىلىشى كېرەك؟ شۇ يەرگە ساتقانلارمۇ مۇشۇ تۈركىيەدىكى تەشكىلاتلار. ئۇنى بىز ئاڭلاۋاتىمىز توپلاردا. شۇ تەشكىلاتلارنىڭ قولى بار. شۇ سۈرىيەگە شۇ قېرىنداشلىرىمىزنى ئەۋەتىۋەتكەنلەردە. نېمىشقا تۈركىيەدىكى قېرىنداشلار بىزگە ياردەم قىلىڭلارا دەپ بىزگە ئالمۇتىدىكىلەرگە مۇراجىئەت قىلىدۇ؟ تۈركىيەدىكى ھەر بىر موھتاج ئۇيغۇر تۈركىيەدىكى تەشكىلاتلارنىڭ تىزىملىكىدە بولۇشى كېرەك. مەيلى ئېرى بولسۇن، مەيلى ئېرى بولمىسۇن، شۇ ئائىلىنىڭكى ئەھۋالى ھەر بىر تەشكىلاتنىڭكى تىزىملىكىدە بولۇشى كېرەك. ئىزا تارتىپ سورىمايدىغانلارمۇ تىزىملىكتە بولۇشى كېرەك. شۇلارنىڭ ئەھۋالىنى ئىگىلەش كېرەك. تۈركىيەدىكى تەشكىلاتلار. بىز تۈركىيەگە بارغان چاغدا بىر تەشكىلات يېنىمىزغا كېلىپ قويغىنى يوق. مانا قازاقىستاندىن ساپ قېرى ياشانغان ئاياللار كەپتۇ بىزنى يوقلاپ دەپ، بىرسى بىزنىڭ يېنىمىزغا كەلگىنىمىز يوق. يۈسۈپ يۈسۈپ ئوغلىدىن باشقا. يۈسۈپ پالتاجىمدىن باشقا. ھېچكىم بىزنىڭ يېنىمىزغا كەلمىدى. مۇشۇما سىلەرنىڭ ئادەمگەرچىلىكىڭلار؟ ياكى ئەمدى بۇ مەسىلىنى مەشەدە توختىتاي. دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى نېمە ئۈچۈن چەت ئەللەردىكى، تايۋاندىكى، تايلاندتىكى، مالايزىيەدىكى، يەنە باشقا يەرلەردىكى تۈرمىلەردە ياتقان قېرىنداشلىرىمىزنى ئۆز ۋاقتىدا نېمىشقا قۇتۇلدۇرمايدۇ؟ دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ ئەڭ مۇھىم ۋەزىپىسى مۇشۇ، ئاشۇلارنى قۇتۇلدۇرۇش. مەن ئاڭلىدىم. بۇلغارىيەدىكى بالىلارنىڭ ئەھۋالىنى ئۆز ۋاقتىدا ئىگىلىگەن چېغىمدا، ئۆزۈڭلار ئادۋوكات تۇتۇڭلار دەپتۇ. تۈرمىدىكى ئادەم قانداق ئادۋوكات تۇتىدۇ؟ شۇ بالىلارنى بىر تىيىنسىز چىقىرىشقا بولىدۇ. دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىغا بىز نەچچە يىللاردىن يىغىپ بەرگەن ئاقچىلار قېنىكەن؟ مۇشۇ كەمگىچە يىغىۋاتىدۇ دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى خەلقتىن ئاقچا. NYDنىڭ بەرگەن پۇلى قەيەردىكەن؟ نېمە ئۈچۈن NYD بېرىدۇ پۇلنى؟ ئاشۇنداق ئىشلارغا ئىشلىتىڭلار دەپ بېرىدۇ. مانا تۆت-بەش بالىنى بىز پالانچە يەردىن تۈرمىدىن چىقاردۇق، ئادۋوكاتقا تىيىن كېرەك دېسە بەرمەمدۇ؟ ئىنسان ھەقلىرى تەشكىلاتلىرى بېرىدۇ. ۋە باشقا ئەللەردىكى، مەيلى ئامېرىكا بولسۇن، مەيلى گوللاندىيە، بېلگىيە، فرانسىيەدىكى تەشكىلاتلار بولسۇن، ھېچقايسىنىڭ بىر قىلغان ئىشلىرىنىڭكى بىر تۈزەكرەك نەتىجىسىنى كۆرمىدۇق. ۋەتەندىكى خەلقىمىزنىڭكى تەقدىرىگە بىزنىڭ ۋەتەن داۋاسى قىلچىلىكمۇ بىر پايدا كەلتۈرمەيۋاتىدۇ. مۇشۇنىڭدىنلا تەشكىلاتلارنىڭ ئىشلىرىنىڭكى قانچىلىك نەتىجىسىز ئىكەنلىكىنى كۆرۈۋېلىشقا بولىدۇ. بىز ھازىر لىدېرسىز قالدۇق. مانا مەن ۋەتەننىڭ ئىشىنى قىلىمەن دەپ مەيدىسىگە ئۇرۇپ چىققان بىر ئادەم يوق. بىر ئەر يوق. ھەممىسى ئۆزىنىڭ شەخسىي مەنپەئەتىنى كۆزلەپ، ئۆزلىرى قۇرۇۋېلىپ تەشكىلاتلارنى، مانداق ئىش قىلىۋاتىمىز، ئانداق ئىش قىلىۋاتىمىز. بىز كۆرمىدۇق ئۇلارنىڭ ئىشلىرىنىڭ نەتىجىسىنى. ھەرقانداق تەشكىلاتنى خەلق سايلاش كېرەك. خەلقنى يىغىپ، ئەپسۇس، ئۇنداق تەشكىلاتلار، ئۆزلىرىنى قۇرۇۋالغان تەشكىلاتلار ئۆزلىرىنىڭ مەلۇم بىر مۆلچەردىكى خەلقنى يىغىۋېلىپ، بىزنى سايلىدۇق دەڭلار، بىز سىلەرگە ئايلىق بېرىمىز، مائاش بېرىمىز دەپ، شۇنداق دەپ، خەلق بىلەن شۇنداق ئىشلەيدىكەن. خەلق ئۇلارنىڭ سۆزىنى قىلىدىكەن. مەلۇم بىر مۆلچەردىكى خەلق باركەن. مەسىلەن، مائارىپ تەشكىلاتىنى قوللايدىغان، ئۆلىمالارنى قوللايدىغان، يەنە بىرسىنى قوللايدىغان ئۆزلىرىنىڭ ئادەملىرى باركەن ئۇلارنىڭكى. ئۇلارنى خەقلەر سايلىغىنى يوق. شۇنىڭ ئۈچۈن بىزنىڭ ئۇيغۇر داۋاسى ئەمەلگە ئاشمايۋاتىدۇ. نېمىشقا تۈنۈگۈنكى كۈندە پۈتكۈل خوڭكوڭ قوزغىلىپ چىقىپ، خوڭكوڭ توغرۇلۇق قانۇننى ئامېرىكا ئۇيغۇر قانۇنىدىن بۇرۇن قوبۇل قىلدى. خوڭكوڭ بۈگۈن ئەتە مۇستەقىللىقنى جاكارلاش ئالدىدا تۇرۇۋاتىدۇ. نېمىشقا تىبەتتە يوق؟ بىزنىڭ ۋەتەندىكى تۈرمىلەر، جازالاش لاگېرلىرى نېمىشقا تىبەتتە يوق؟ نېمىشقا تىبەت، چەت ئەلدىكى مۇھاجىرەتتىكى تىبەتلىكلەر بىر تەشكىلاتنىڭ ئاغزىغا قارايدۇ؟ مانا مۇشۇلارنىڭ ھەممىسى بىزنىڭ چەت ئەلدىكى ئۇيغۇر تەشكىلاتلىرىنىڭكى ئىشىنىڭ قانچىلىك نەتىجىسىز ئىكەنلىكىنى كۆرسىتىدۇ. خەلقنىڭ بېشى قايمۇقۇپ قالدى. خەلقنى باشلايدىغان لىدېر يوق بىزدە ئۇيغۇردا.